اچھا دوستو، تے تساں سامݨے ݙیکھ سڳدے وے مرغیاں کھڑین تھیاں، تے اے اصیل مرغے چیک کرو تے لازمی ݙسائے کمنٹ وچ تہاکوں کیویں لڳے۔ اے ݙیکھو ماشاءاللہ، تے چیک کرو۔ ہالے پٹھے ݙیکھ سڳدے وے، ایندے کل وی کونی تھئے۔ آؤ تہاکوں ہݨ ٹائیگر وی چیک کروانے ہیں، ٹائیگر کتھاں پئے تھیا۔ او ݙیکھو ٹائیگر سامݨے ستا پئے۔ تے فرینڈ، ویڈیو کوں لائک نال چینل کوں وی سبسکرائب کر سٹا کرو، ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ واسطے۔ اے ݙیکھو ٹائیگر اٹھی آیا اپݨی سیلفی بݨاوݨ واسطے، تے نال اے وی چیک کر سڳدے وے تساں، اے ٹائیگر دی فرینڈ ہے۔ ہݨ ٹائیگر کافی ٹھیک تھی ڳیا، ایندا پیر دا مسئلہ ہئی، ݙیکھ سڳدے وے تساں، نالے کافی کمزوری تھی ڳیا ہئی، ہݨ فٹ تھی ڳئے بالکل۔ تے اے وی تساں لازمی چیک کرو تے ݙسو کیویں لڳن تہاکوں۔ کنڈے وی لوائی ودے، پتہ نہیں کتھاں کتھاں شکار کریندا رہ ویندے، ݙیکھ سڳدے وے اے کنڈے لڳے کھڑن۔ تے نالے فرینڈ، اگر اے ایں سامݨے فیمیل پئی ہے تے اگر ایندا تہاکوں ڈاگ چاہیدا تاں او وی تساں کمنٹ وچ ݙس سڳدے وے، تہاکوں ایندا ڈاگ مل ویسی۔ او تہاکوں اڳلی ویڈیو چیک کریسوں، حالیں تاں اتھاں کونی ودا۔ لیہ اچ میں ٻیٹھاں ہک چک نمبر 145 اچ۔ اگر کہیں دوست کوں او ڈاگ چاہیدا ہووے تاں ݙس سڳدے وے۔ نالے باغ چیک کرو۔ اے جیڑھا تساں سامݨے کھمبا ݙیہدے کھڑے وے، اوندا اتھاؤں ہک کاں کوں شاٹ لڳی ہے تے او شودا تلے ڈھے پئے۔ اوندی وی ویڈیو پیسوں، او ویڈیو بݨی کھڑی ہے تے او ولا او وی تہاکوں ݙکھیسوں۔ اوندے کیتے چینل کوں لائک نالے سبسکرائب وی کر گھنائے، گھنٹی دے آپشن کوں آل تے سلیکٹ کرائے تاکہ جیڑھے ویلے وی او ویڈیو آوے تے تہاکݨ پہنچ سکے۔ اے ݙیکھو باغ دے اتے پھل وی لڳا کھڑے۔ اے یکا اتھوں پٹوا گھدے نے۔ اڄ دا ولاگ ایہو کجھ ہے، ولاگ کوں لائک he کیتی ونڄائے۔